ناظرين تلها لڳ ڳوٺ مير محمد لاشاري ۾ اسڪول جي پلاٽ تي قبضو ڪري دڪان ٺاهرائڻ جي ڪوشش ڪرڻ خلاف ڳوٺاڻن پاران احتجاجي مظاهرو ڪيو ويو. رپورٽر مجي لال موجب تلها لڳ ڳوٺ مير محمد لاشاري جي ڳوٺاڻن عرض محمد لاشاري پاران پريس ڪلب تلهار تي احتجاجي مظاهرو ڪيو ويو. ڳوٺاڻن عرض محمد لاشاري چيو ته اسان جي گهرن اڳيان ڪافي سال اڳ ۾ اسان اسڪول جي عمارت سرڪار کان ورتي هئي. ان جي پاسي ۾ سرڪاري پلاٽ جو ڪجهه حصو وڌيڪ اسڪول جي ڪمرن لاء رکي ڇڏيو هو. جيئن ئي آبادي وڌي ته پلاٽ ڪم اچي، جنهن تي بااثر قبضا مافيا قبضو ڪري دڪان ٺاهرائڻ جي ڪوشش ڪري رهيا آهن. هنن مطالبو ڪيو ته بااثر قبضا مافيا خلاف ڪارروائي ڪري اسڪول جو پلاٽ موٽرايو وڃي. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت. بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيدا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾ سروس موجود هي هر قسم ڪي 3D wall papers اور سيلنگز لگواني ڪي ليي ابهي رابطه ڪرين contact Ranjhan Ali Soomro WhatsApp 03337070886 033370251 6 Talib Hussain 03171310960.